السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ میں تہاکوں ݙکھیندا پیاں ماشاءاللہ جیڑھا ساݙا جلال پور دے نزدیک الحمد پمپ دے نال نوراجے بھٹے والا گھاٹ، جیویں کہ اے اپݨا گیلانی روڈ دا ہک گھاٹ ہا۔ ماشاءاللہ اتھے تیزی نال کم جاری ہے تے گھاٹ کوں ماشاءاللہ پوری ݙتے نے، ڈھیر سارا کم اتھے تھیا ہی پئے۔ ماشاءاللہ بڑی ہی تیزی نال کم تھیندا پئے اتھے۔ ماشاءاللہ منشی حضرات ہی ٻیٹھن تھے، پرچے کٹݨ والے ٻیٹھن تھے۔ کاکا کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ، ہتھ ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ کیویں کم شم صحیح ویندا پئے؟ کم زبردست تھیندا پئے، تیزی نال تھیندا پئے۔ وݙی حیاتی۔ ٻیا بھائی جان تساں ٹھیک ہے کاکا؟ ماشاءاللہ۔ ݙیکھو بھائی جان اس کے تازہ اچھا، اے ٻیٹھے نا۔ بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہے؟ فٹ ہے؟ ہتھ ہے کاکا؟ طبیعت صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے تہاݙا سائیں؟ ناصر خان۔ ناصر خان بلوچ؟ ناصر خان قریشی۔ قریشی؟ واہ بھائی واہ، کیا حال ہے؟ ٹھیک ہے ماشاءاللہ۔ کم شم کیویں ویندا پئے؟ الحمدللہ۔ ݙیکھو بڑی گرمی دے وچ ناصر خان قریشی ماشاءاللہ ٻیٹھن تھے، بڑے کو پگھر نال لت پت تھئے ٻیٹھن۔ اے ٹرالیاں، ڈمپر، گھاٹ کوں پوریندے پن ماشاءاللہ۔ ݙیکھو لیول پئے کریندن، ݙیکھو مشیناں لڳیاں کھڑین، کیا ہی بات ہے۔ جوان اتھ گر ماشاءاللہ ٻیٹھن تھے۔ ݙیکھو اے ٹرالیاں اتے تلے ماحول ہے اتھ گر، کریناں اتے لڳیاں پن، ڈمپر آندے ویندے کھڑن۔ سنگت ݙیکھو بڑی تیزی نال کم جاری ہے۔ میں آکھیا اڄ اپݨے ویوریں کوں میں اڄ ݙکھا گھناں بھئی کیویں کم تھیندا پئے۔ انشاءاللہ اے 15-20 ݙینھ دے اندر اندر اے اوکے تھی آویسی۔ اور میں انشاءاللہ تہاکوں روز نویں اپڈیٹ ݙیندا رہساں بھئی کیہ تائیں اے گھاٹ پوری ڳئی۔ 80 فٹ جھکا ہا، 80 فٹ جھکا ہا، ریت پاتے نے، پروں ٹرالیاں جتیاں کھڑین، اوݙوں وی تہاکوں سچویشن ݙکھیندا میں، جتھاں کہ ٹرالیاں کھڑین تھیاں، بھرینجاں پن، جتھ کر کم تیزی نال جاری ہے۔ ݙیکھو ماشاءاللہ کہ ٹھیکیدار دی کار تلے لاہندی پئی ہے، سیٹھ ہے، پتہ نہیں ٹھیکیدار ہے کون ہے۔ تے ماشاءاللہ ݙیکھو بڑا ہی تیزی نال کم جاری ہے وے۔ تے میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو، میرے یوٹیوب چینل دا ناں ہے کے جے آفیشل، اے ناں کݙہیں نہ بھلسو، کے جے آفیشل کوں سرچ کرݨے اور سپورٹ کرݨے۔ میرے سبسکرائبر تاں کمپلیٹ تھی ڳئن، باقی واچ ٹائم رہندا ہا، اے کمپلیٹ کریسو، محبتاں ونڈیسو۔ ملک صاحب ہی آئے ودن۔ ݙیکھو ماشاءاللہ بڑا ہی تیزی نال کم جاری ہے وے، گھاٹ پوریندا پئے گیلانی روڈ دا۔ اتھ کر ماشاءاللہ ٹرالیاں کھڑیاں تھیاں، میں زوم کر گھناں، کیونکہ آئی فون موبائل ہے نا، زوم کرو تھی ویندے۔ ماشاءاللہ ݙیکھو اے بڑا ہی تیزی نال ڈمپر بھریندے پن، کریناں لڳیاں کھڑیاں۔ مزید تہاکوں نال ونڄ تے میں ݙکھینداں بھئی کیویں ٹرالیاں بھریاں پن۔ ݙیکھو ڈمپر ماشاءاللہ رات پݙی جتے کھڑن، کیا ہی بات ہے۔ اے رولے وی ݙو کھڑن تھے جیڑھے مٹی کوں ٻلھیندن۔ مریم نواز صاحبہ ٻہوں ہی برانڈ لیڈر ہے۔ اساں مریم نواز صاحبہ دے فین وی ہیں، لیکن مریم نواز صاحبہ دے اڳوں اساں اپیل کریندے ہیں، ساݙی جیڑھی وستی ہے نور والا، اتھ کر امداد کشا کائنی ملی۔ اگر یقین نہیں آندا، او سرچ کریسی، او صرف جیڑھے بھٹہ برادری ہے، انہاں کوں ملی ہے، کیونکہ ساݙیاں جئیں جیڑھیاں ہن، او ساݙے ناویں کائنا ہن، ایں وجہ توں۔ ساݙے جئیں تے بھٹہ برادری کھڑی ہے، کیونکہ او ملک لوگ ہن، او جیویں ہی کھڑن، پیسے انہاں دے اکاؤنٹ وچ ہن، اساں کوں نہیں مل سڳے۔ جئیں ساݙیاں ڈھٹھیاں ہن، ملک لوکیں دے پکیاں جئیاں نہیں ڈھٹھیاں۔ لیکن اوندے باوجود وی انہاں سب کشا کائنی ݙتی۔ لہذا مریم نواز صاحبہ اساں دو وی نظر کرم فرماوے چا۔ تے باقی میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو، میری ویڈیو کوں شیئر ضرور کریسو، تاکہ ساݙی عظیم لیڈر مریم نواز صاحبہ تائیں ساݙی ویڈیو پہنچ سڳے۔ مزید میں تہاکوں ٹرالیاں ݙکھینداں۔